فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يكفرون بالله ورسوله ويريدون يفرقوا بين الله ورسوله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا وقال تعالى يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي وحبيب الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل سيدنا مولانا محمد وعلى آل سيدنا এতগুলো মানুষ আমরা এখানে আমরা দুরূদ শরীফ পড়ছি মনে হচ্ছে আমি আজিমপুরের কবরস্থানের পাশে দাঁড়ায় দাঁড়ায় দুরূদ শরীফ পড়ছি। আমরা যদি প্রিয় নবী পাকের শানে মুহাব্বতে দুরূদ শরীফ পড়ি আমাদের কোনো লস আছে? আল্লাহর সৃষ্টিতে এমন কোনো ব্যক্তি নাই যার নামে দুরূদ পড়লে